ھەر بىر ئىشنىڭ زامانى كەلگەن چاغنىڭ ئۆزىدە، يەنى ئاللا تائالانىڭ فەتھى، زەپەر كەلگەن چاغنىڭ ئۆزىدە ھەممە نەرسە تامامەن ئۆزگىرىپ چىقىدىغان نەرسە ئەمدى. بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلگەن چاغنىڭ ئۆزىدە بىز نېمە ئۈچۈن بۇ ئاللانىڭ دىنىغا تايىنىمىز؟ نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئاللانىڭ كىتابىغا، پەيغەمبەرنىڭ سۈننىتىگە ئەگىشىپ، مۇشۇ روھ، ئىسلامنىڭ سايىسى، يېتەكچىلىكىدە، رەھبەرلىكىدە مېڭىپ، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىمىز، فەتھى زەپەرگە ئېرىشتۈرىمىز دېگەن سۆزنى داۋاملىق تەكىتلەپ كەلدۇق. بۇنىچۇ بەزىلەر دېدىكى، ئىسلامنى بۇ داۋاغا ئەچچىمەيتتۇق بىز. نېمىنى ئەچچىرىسىز؟ سىز دەۋاتقان مىللەت بۇ ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان تۇرسا، بۇ مىللەتنىڭ قىممەت قارىشى، ئىجتىمائىي ھايات ئۆلچىمى، ئەخلاق ئۆلچىمى، دوست-دۈشمەن قارىشى پەقەت مۇشۇ قۇرئان، سۈننەت بىلەن ئىپادىلەنگەن، مۇشۇ شەكىلدە شەكىللەنگەن، مۇشۇ شەكىلدە شۇ بىر مەدەنىيەت ياراتقان خەلق تۇرسا، بۈگۈن بۇ داۋانى شەرقىي تۈركىستاندىن ئىبارەت، بۇ داۋانى ئىسلام دىنىدىن، قۇرئان سۈننەتتىن، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن يولدىن ئايرىپ چۈشىنىش، بۇ ئەقىلسىزلىقتىن باشقا نەرسە ئەمەس بۇ. دالاي لامىنى تىللىمايسىلەر يەنە. بۇددا دىنىنىڭ سىڭگىسىنى كىيىپ، شۇنى تەمسىل قىلىپ، شۇ شىزاڭنىڭ داۋاسىنى قىلىۋاتىدۇ. ئېنى ئەيىبلىمەيسىلەر يەنە. ھەم بىزگە كەلگەن چاغىمىزدا ياكى سەللە يۆگەپ، يا ساقال قويۇپ، قۇرئان سۈننەت ئايەت ئوقۇپ قويسا، بۇنى دۇنيانىڭ كەينىدە قالدى دەيسىلەر. شۇڭا خەلقىمىزگە، قېرىنداشلىرىمىزغا شۇنى دەيمىزكى، ئاللا تائالانىڭ زەپىرى چۈشىدىغان زامانغا كەلگۈچە بۇ يولنى بىز تېرىكمەي، چېكىنمەي، بارلىق بۇنىڭغا دۇچ كېلىدىغان قىيىنچىلىق، نېمىلەرگە، قىيىنچىلىقلارغا بەدەل تۆلەش، ھەممە بەدىلىنى ئۆتەپ ماڭىمىز بۇ يەردە. سەددىچىن سېپىلىنى سوقتۇرغان بىر روھ، دوست، دۈشمەن قارىشى بار بۇ يەردە. سەن بۈگۈن بۇنىچۇ، بۈگۈن يوق قىلالايدىغان نەرسە ئەمەس بۇ. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنى، ئاجىز مەزلۇملىرىنى، قولىدا ژىڭنىنىڭ سۇنۇقى يوق، ساڭا قارشى بىر جۈملە سۆز قۇرالمايدىغان ئىنسانلارنى سولاپ قويۇپ، شەرقىي تۈركىستان ئاتامدىن قالغان مىراس دەيدۇ. يوق، ئاتاڭنىڭ ئالغان ئادەمنى بىلمەيسەن تېخى سەن. ھە، ئاناڭ تەگكەن ئادەمنى بىلمەيسەن، ئاتاڭنىڭ كىم ئىكەنلىكىنى بىلمەيسەن، بۈگۈن شەرقىي تۈركىستان تۇپرىقىنى مېنىڭ تۇپرىقىم دەيسەن. سېنىڭ قىلمايمىز، ساڭا يول قويمايمىز، ھەي شى جىنپىڭ. سېنىڭ ئۇ يەردە ئىشلەۋاتقان جىنايى قىلمىشىڭنى ئىنسانلىقنىڭ ئەقلى قوبۇل قىلمايۋاتىدۇ ھازىر. يوق، بۇ ئىنسان قىلىدىغان جىنايەت ئەمەس ئەمدى. ئەمدى بۇ جىنايەتنى ئىشلىدىڭ ئەمدى. ئىشلەپ ئەمدى دەيدۇ، تۇپراق ئاتامدىن قالغان. يوق، ئاتاڭدىن قالغان تۇپراق ئەمەس. ئاناڭنى ھېچقانداق شەرقىي تۈركىستانلىق، تۈركىستانلىقنىڭ ھېچقانداق ئالغىنى يوق. مۇجادىلە قىلىپ كەلدۇق، سەددىچىن سېپىلىنى سوقتۇرغان ئىدىيە، روھ تېخى بۈگۈن ياشناۋاتىدۇ. تازا ھالىتىدە، يەنى ساپ ھالىتىدە جۇمۇ تازا. تېخىمۇ جانلىنىۋاتىدۇ. سېنى سەددىچىننىڭ ئىچىگە سۈرىمىز ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى بىلەن. چۈنكى بىز ئاللانىڭ كىتابى، پەيغەمبەرگە شەكسىز ئىمان كەلتۈردۇق. مۇشۇ ھەقتە تۇرغانلىقى ئۈچۈن ئاللا تائالا زەپەر بېرىشنى نېمە قىلدى؟ ۋەدە قىلدى. بۇ ۋەدىسى ھەق. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان خەلقىگە شۇنى دەيمىزكى، ئاللا تائالانىڭ زەپىرى چۈشىدىغان ۋاقىتقىچە چوقۇم ئاز قالدۇق بىز. بۇنىڭ ئۈچۈن تىپىك ئۆرنىكى بۇ قېتىم كۆرسەڭلار، شامدىكى يەنە سۈرىيەدىكى بولغان ۋەقەدىكى. بۇ قېتىمقى فەتھى زەپەر، شامنىڭ فەتھى زەپىرى بىز پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلىرىنى، ئەڭ پاسىق مۇسۇلمانلىرىنى خۇرسەن قىلدى. بىزنىڭ بەزىلەر تىللاپ ئولتۇرارمىش تېخى. ھەي، سەن نېمە بىر ئىنسان، نېمە بىر ئەخلاق ساھىبى، قانداق بولاپ ئۇيغۇر بولاپ قالدىڭ سەن؟ ئالدى بىلەن بىز بۈگۈن شامدىكى بۇ قوراللىق مەنزىرىنى دۇنيادىكى ئىنسانلىققا تەسىر كۆرسىتىۋاتىدۇ شۇ ئەھۋالدا. بەزەن مۇناپىق، كېسەل، قەلبىدە كىر بىلەن، نىپاق بىلەن تولغان بىزنىڭچۇ ئاتالمىش ئۇيغۇرلارغىچۇ تەسىر كۆرسەتمىگەن بولسىمۇ، دۇنيادىكى ئىنسانلىقتىن ئاز تولىچۇ نېسىۋىسى بار خەلققە تەسىر قىلىۋاتىدۇ. بۇ خىتاينىڭ بايرىقىنىڭ ئۈستىدىنچۇ ھاۋاراڭ. بۇ بايراق، بۇ شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنى تەمسىل ئېتىۋاتقان، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي ھەرىكىتىنىڭ ئانا روھىنىچۇ ئىپادىلەۋاتقان بۇ بايراق خىتاي كوممۇنىستلىق بايرىقىنىڭ ئۈستىدىنچۇ بېسىپ چۈشكەنلىكىنىچۇ ئەنگلىيەدە ئىشلەپ قوياقلىق پىلى بار ئەمدى. ئەمدى قېرىنداشلىرىمىز دەپتۇ، تەبرىكلەيمىز. ئاللا سىلىنى ھەر زامان ھەق ۋە ھىدايەتنىڭ سىراتەل مۇستەقىمنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. خۇلۇسى خالىس نىيەتتىچۇ ئاتا قىلسۇن. خۇلۇسى خالىس نىيەت بىلەنچۇ قىلغان ھەرىكىتىڭلار، ئىش ئىزىڭلارنىڭ ھەممە يەردىچۇ بىزنىچۇ ئاللا تائالا بىرگە قىلسۇن. بۈگۈن بىز سىلەردىن غۇرۇر، بەختىيار ھېس قىلدۇق. خىتاينى ھەقىقەتەن ئەنسىرەتتى. بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي ئىدىيىسى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىمۋولى، شەرقىي تۈركىستاننىڭ ئىدىيىسى مانا بۇ. بۇ روھ. سېنى قانداق قىلىۋاتىدۇ خىتاي؟ ئەي كېسەللىنى، ئەي مۇناپىقلار، قانداق بولارسەن؟ ئەمدى يەنە نېمە دەيسەن؟ ئاۋۇ تۇر دەيدۇ، دەيدۇ. سەنمۇ تۇرغان يېرىڭنى دەپ باقە قېنى. سەن دېيەلمەيسەن، ئاللا دېگۈزمەيدۇ سېنى. بۇ شەرقىي تۈركىستان داۋاسى بىز باشتىن ئاياغ دەپ كەلدۇق. ئەڭ سالىھ، مۇتتەقى، سالىھ ئىنسانلارنىڭ، ياخشى ئىنسانلارنىڭ قەلبىدە ئىنسانلىق ۋە ئىسلاملىقتىن ئىبارەت بۇ ئالىي روھنىڭچۇ ھەقىقىي خۇلۇسى نىيىتى بار ئادەمگە نېسىپ بولىدىغان نەرسە ماۋۇ. نىپاق، كېسەل، كىر بار ئادەمگە نېسىپ بولمايدۇ. بۇ بەك ئۇلۇغ داۋا. مەيلى ئىسلامىي نۇقتىدىن، مەيلى ئىنسانىي نۇقتىدىن، مەيلى مىللىي ۋە ئۈممەتچىلىك نۇقتىسىدىن ئېلىۋېتىلىك، شەرقىي تۈركىستان داۋاسى تارىختىكى ئەڭ ئۇلۇغۋار، ئەڭ چوڭ، شەرەپلىك بىر داۋا. چۈنكى شەرقىي تۈركىستان تارىختىن بېرىچۇ بۇ ئىسلام ئۈممەتنىڭ، مىللەتنىڭ، تۈركىستان خەلقىنىڭ تۇپرىقى. خىتاي ھەم كاپىر، ھەم مۇشرىك، ھەم تاجاۋۇزچى، ھەم ئىشغالچى، ھەم مۇناپىق، ھەم چوڭ نىجىس. مۇشۇ قۇرئاندا سۈپەتلەنگەن سۈپەتنىڭ ھەممىسى مۇشۇ نىجىس كاپىردا تېپىلدى، مۇشۇ خىتايدا. بۇ خىتايغا قارشى تۇرۇش ئۈچۈن ئىنسانىي نۇقتىدىنمۇچۇ ئالىيجاناب كىشىلەرگە نېسىپ بولىدىغان، ئىسلامىي نۇقتىدىنمۇ ھەقىقىي ئاللاغا ئەسلىگەنغان، ئاللانىڭ دوستىغا دوست بولىدىغان ۋە دۈشمىنىنى دۈشمەن دەپ تاللىغان ئەڭ سالىھ، مۇتتەقى كىشىلەرگە نېسىپ بولىدىغان داۋا جۇمۇ ماۋۇ. قەلبىڭ ھەقىقىي ئاللاغا باغلىنىپ، ئاللانى دوستۇم، مۇئمىن مۇسۇلمانلارنى دوستۇم، ئاللانىڭ دۈشمىنى مېنىڭ دۈشمىنىم دەپ تونۇيدىغان، ئاللانىڭ دۈشمىنىگىچۇ مەن دۈشمەن، ئۇ ماڭا دۈشمەن. مەن قولامدىن كەلگەن ئىمكانىمنىڭ ھەممىسىنى چىقىرىپ، مۇشۇ دۈشمەنگە قارشىچۇ بىر ھەرىكەت قىلسام بولدى، دەپ ئۆزىنىڭ بارلىقىنى ئاتايدىغان ئەڭ قەلبى ساغلام، ئاللاغا باغلانغان كىشىلەرگە نېسىپ بولىدىغان داۋا جۇمۇ بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ داۋانى بىز ئاللانىڭچۇ ۋەھيىسىگە باغلاپ چۈشەندۇق بۇنى. ھە، ۋەتەن ئازاد، ۋەتەن دېمەيدىغان بىر ئادەم يوق دۇنيادا. ئەمما بۇ ۋەتەننى قۇتۇلدۇرۇشنىڭ بىر روھى، ئانا ئىدىيىسى، ئوت ئالدۇرىدىغانچۇ بىر ئىدىيەگە ئېھتىياج بار بۇنىڭ. ئۇ دۇنياسى دەۋاتقان ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق دېمىگۈر. ھە، ئۇ بىزچۇ ئىزدەۋاتىمىز. ئەمما ئۇ نەرسىنى دەۋاتقانلار ئۆزىمۇ ئىشەنمەيۋاتىدۇ، دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى دېگەن گەپلەرگە ئۆزىمۇ ئەمەل قىلمايۋاتىدۇ. ئەگەر ئۇ نەرسە دۇنيادىچۇ ئۇ ئىسمىغا لايىق جىسىم بولىدىغان بولسا، خىتاي، شىمالىي كورېيە، ئەسەد قاتارلىق ما جىنايەتچىلەرچۇ ئاشۇنچىۋالا قانلىق جىنايەتنى ئىشلىمىگەن بولاتتىغۇ. بۇنىڭ بىردىنبىر ھەل قىلىش چارىسى شەرقىي تۈركىستاندىن خىتاينى قوغلاپ چىقىرىش ۋە شەرقىي تۈركىستان ئىسلام ۋە ئىنسانلىق خاتىرجەم ياشايدىغان دۆلىتىنى قۇرۇش بىلەنچۇ بۇ كىشىلىك ھوقۇق، دېموكراتىيەنىڭ ھەممىسى مۇشۇنىڭغا ئەگىشىپ ھەل بولىدۇ. ئەگەر خىتاينى تۇپراقتىن قوغلاپ چىقالمايدىكەنمىز، بۇ كىشىلىك ھوقۇقتىن، دېموكراتىيەدىن، ئىنسانلىقتىن، ئىسلامچىلىقتىن، تەقۋالىقتىن گەپ ئېيتىشقا بولمايدۇ. تەقۋالىقمۇ خىتاينى قوغلاپ چىقىرىش بىلەن بولىدۇ، ئىسلامچىلىقمۇ خىتاينى قوغلاپ چىقىرىش بىلەن بولىدۇ، ئىنسانچىلىق ۋە دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، ئىززەت، شەرەپمۇچۇ خىتاينى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىش ئارقىلىق ھەل بولىدىغان نەرسە بۇ. بىز بۇ ئادالەت يولىدا مېڭىپ، دۇنيانىڭ نەرىدىچۇ فەتھى زەپەرگە ئېرىشكەن، بۇ يولدا ماڭغان بارلىق قېرىنداشلىرىمىزنىچۇ بىز قېرىندىشىمىز دەپ تونۇيمىز. ئاللا دۇنيا ۋە ئاخىرەتتە زەپەر ۋە شەرەپ ئاتا قىلسۇن. ئاللا تائالا ھەر زامانچۇ سالىھ، مۇتتەقى، مۇھسىن كىشىلەر بىلەن بىرگە قىلسۇن. ئاللا تائالا سالىھ، مۇتتەقى كىشىلەر بىلەن بىرگە مېڭىپ، شەرقىي تۈركىستاندىكى ئەڭ جاھىل، سەركەش خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىچۇ قوغلاپ چىقىرىش ئۈچۈنچۇ ئورتاق ھەرىكەت قىلىدىغان بىرچۇ سالىھ، مۇتتەقى بىر جامائەتنى تۇرغۇزۇپ چىقساق بولدى. شۇنىڭ ئۈچۈن بىر-بىرىمىزنى ئەيىبلىمەيلى، بىر-بىرىمىزگە تۆھمەت قىلمايلى، قارا چاپلىمايلى، ئۇ جاسۇستى، ئۇ مۇنداقچى دېمەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.